بون السلام عليكم. حابين ديسكوتيو على لي ريزلتا هذه. بون نبداو بليشونتيون تاع لوكسيد دو زنك دوبي كويفر. بون لو سبيكتر هذا هو تاع لوكسيد دو زنك دوبي كويفر. احنا على بالنا بلي لو بيك هذا وهذا وهذا تاع لوكسيد دو زنك لا ميم شوز. هذا تاع هذا تاع لوكسيد دو زنك هذا ليسونسيال. كاينين لي بيك دو ديفراكسيون تاع لوكسيد دو زنك، والاولويه نقولوا بلي راهم تاع لوكسيد دو زنك، ما نقدرش نقولهم تاع لي زوتر فاز، على خاطر قادر انا ندير لي بيك ستاندار تاع لي زوتر فاز ونلقاهم طايحين مع لوكسيد دو زنك، بصح نمد الاولويه للوكسيد دو زنك. دونك انا مانيش حنيدونتيفي دركا لوكسيد دو زنك باسكو لي بيك دو ديفراكسيون تاعو نعرفوهم، راح نيدونتيفي لي بيك دو ديفراكسيون تاع لوكسيد دو كويفر. كي نجي نكليكي لهنا اوكسيد دو كويفر، كويفر الأكسجين، ومن بعد كنخير كوبر تو اوكسايد يعني CeO. هنا دوك يمد لي زونطري تاع CeO اللي هما هادو باغ اكزومبل. جو في فيغ دوبل كليك هنا وين يمد لي داتا شيت نتاعو. لهنا اللي تيري هادو بالروج هادو هما تاع لي فاز تاع لوكسيد دو كويفر. انا كي نجي نشوف كاين، انا نهتم غير باللي بيك دو ديفراكسيون لو بليز انتونس. ديجا كاين هنايا بيك، كي نكليكي عليه نشوف لي دوني لتحت نلقى دي هي 2.5. هنا نشوف ونعاود نرجع له، هذا لو بيك دونك 2.50 نجي نكومباري له 2.50 يعني نعاود نرجع لو بيك دو ديفراكسيون هذا، يعني نحط على البيك روجة 2.50 98 لهنا 98 يعني نورمالمون بور سو بلان. بون نكومباريو لي تيري روج هادو باغ لي دوني لي لهنا. السيفي دو كليكي سيغ لو بيك وين كاين الروج هنايا، كليكي على لو بيك هذا باين تاع لوكسيد دو كويفر، لهنا يخرجني من تحت 2.598. نجي نكومباريه لهنا، دونك انا جو بريفير اني نشوازي هذا باسكو هذا بعد لي جاي وراه. هذا كي نجي نشوف هنا هذا هنايا 2.71 ولا هنا في الطابلو 2.73 اللي وراه بعد تسمى 2.51 هو البلي لوجيك، يعني حنشوازيو لو بلون 2002. من بعد البيك اللي بوراه اللي هو هذا نجي نكليكي عليه، هنا يخرج لي 2.31. نجي نكومباريه لهنا يخرج لي تسمى لو بلون 111. دونك هادو لي فاز كريستالي تاع لوكسيد دو كويفر. ديجا لقينا 002 ولقينا 111. دوكا نزيدو نخيرو هذا خرج لي 1.85. كي نجي نكومباري لهنا معناتها هنايا 2 دونك عندنا لهنا 3 بلون كريستالين. انا ما فهمتش لهنا كيفاش كالكيليتي لي بارامتر دو مايل. عندك 3 زانكوني يعني 3 مجاهيل وكالكيليتيهم بدو زيكواسيون برك بيزار. صح من البلون هذا نقدر نجبد لو بارامتر سي، بصح كيفاش نجبد بالبارامتر ا جو بونس با، لكن نقدر. لو بلون هذا نقدر نجبد به لو بارامتر ا، ما نقدرش نجبد به لو بارامتر بي لانه ديجا هنايا اش كا ال، دونك الكا ديجا 0 والبي راهي فيها الكا. القانون تاع دي اش كا ال الكا مع البي ديجا تنعدم. كيفاش حتى لقيتي البي وحطيتيها له؟ يعني لوكسيد دو كويفر باش نلقى لي 3 زانكوني لازم 3 زيكواسيون، دونك لازمت لي نخدم مع 3 بلون. سي بور صح نخيرو لي 3 بلون لي بليز انتونس وخيرنا لي 3 بلون لي بروميي اللي هما 002 111 et 2 هذا pour l'oxyde de cuivre. يعني كي جي نكليكي لهنا ها عندي من تحت 1.85 هنا 1.85 دونك 2 هذا pour l'oxyde de cuivre. يعني مفروض هنايا نزيدو ان autre بلون كريستالين اللي هو 111. دونك ال 1 هذاك ماهوش تاع l'oxyde de cuivre 2
راهو تاع لوكسيد دو كويفر هذا. نروحو دوكا نزيدو نفيريفيو لا فاز هذه لوكسيد دو كويفر 2. audit entries novel toggle كويفر لا ميم شوز. لهنا ندير كويفر سيبريمي. لا ميم شوز هنا سيبريمي. on va choisir Cooper One. choisis دونك هذه هنايا لي تيري ما نخيرهاش. لي تيري هنايا لي راهم بالفير راهم تاع لا فاز الثانيه تاع لوكسيد دو كويفر ما نخيرهاش. هادو بليز انتونس هادو دونك ملاح. دونك كي نجي نشوف لهنا لو بيك تاع لوكسيد دو كويفر طايح مع لو بيك تاع لو ديفراكسيون تاع لوكسيد دو زانك والاولويه للوكسيد دو زانك. دونك ما كانش هنايا فاني نديكالي بزاف على لو بيك خارج عليه خلاص ما نخيروش. هنايا الاولويه لوكسيد دو كويفر اللي درناه ديجا. هنا لا ميم شوز ديكالي. هنايا راهو الحافه تاع لو بيك هذا نورمالمون راهو طايح فيه. هنايا كاين ديكالا شويه بسبب انه قادر لوكسيد دو كويفر تخل فيه شويه زانك عليها ديكالا البيك. لهذا هذه لا فاز نورمالمون تاع لوكسيد دو كويفر 2 وكاينه فرد فاز هذه اللي درتيها نتا جو بونس. je vais faire double clic pour mettre OK. on va voir le datasheet تاع l'oxyde de cuivre. نجي نشوف لهنا je pense نتا خيرتي لو بيك هذا هو سي بون ايدونتيفيي بور l'oxyde de zinc نورمالمون 36 درجة. وي خيرتيه هو ايدونتيفيي بور l'oxyde de zinc سي بون. اولويه لوكسيد زنك هو داخل ممكن كاين وداخل في نص لافاز تاع لوكسيد زنك بصح ميبانلناش والاولويه لوكسيد زنك. دونك لو بيك هذا 36 درجه ما نيدونتيفيوش بيان سور. هنايا 2.45 كي نكومباريو هنا 2.45 سي 1 وهذا واش اللي درتيه نتايا. دونك نو نروحو لافاز هذه اللي خيرتيها نتايا اللي هي 20061 بيتيتر تخيرتي هذه 61 فوالا. لا ميم شوز هنا سي بون. البيك هذا قلنا بلي راهو تاع لوكسيد دو كويفر ما كان لاه نزيدو نهضروا على لوكسيد دو كويفر 2 سي بون. حنا الاولويه ديما نبداو بلوكسيد دو زنك نيدونتيفيو دونك تاع لوكسيد دو زنك والباقي نشوفو تمن. لا ميم شوز دونك كي نيدونتيفيو لوكسيد دو كويفر تاع لوكسيد دو كويفر اللي بقى هذاك هو اللي نيدونتيفيو. دونك سي بون هذا البيك تاع خوه اللي هو لوكسيد دو كويفر ماهوش تاع لوكسيد دو كويفر. دونك دوكا بقى لي غير فرد بيك اللي هو هذا. راهو الفير راني نهضر على الفير هذا نو هذا نو هذا نو هذا لافاز صغيره. دونك بقى لي بيك هذا بليز انتونس شويه ديكالي مي هذا هو لوكسيد دو كويفر 2. دونك انا كي نجي نكليكي عليه لهنا يخرج لي 2.94 وراح 2.94 هنا ما عطيتها قريب ل3 اللي هو لو بلون 101. دونك لهنا نسيبريميو واحدة منهم. مهم هذه تتعاود ماهمش لي زونغل هذو ماهمش لي بلون هذو تتعاود. واني قلت هذه باينه بلي با نورمال باسكو هنا 3 انكوني لازم 3 ايكواسيون لازم 3 بلون هذه اوتوماتيكمون. نرجع دوكا لي شونتيون تاع لوكسيد دو زنك دوبي ارجون. دوكا نفتح دوكا ماتش تاع لوكسيد d'argent open. et l'échantillon numéro 4. bon حلينا لهنا السبيكتر تاع لوكسيد دو زنك دوبي ارجون. قلتلك باينين بلي هادو لي بيك دو ديفراكسيون تاع لوكسيد دو زنك هادو 3. كاين هذا هو اللي خاطي هذا خاطي. كاين واحد فاني لهنا راهو صغير بزاف خاطي وسي. دونك انا حبيت نتاكد نروح ندير لو زنك. ها لوكسيد دو زنك نشوازي زنك اكسايد
فرد اونتري كي من هكا نو ماتش. علاش عادي نقدر نخير لو بورسونتاج لو بلي غران باغ اكزومبل هادي جو في بلا ما ندير لوكي. فوالا راكم تشوفوا لي تيري روج هادو هما لي بيك دو ديفراكسيون تاع لوكسيد دو زنك. هادو 3 تاع لوكسيد دو زنك، هذا 3 هذا وهذا ثاني. دونك قعدنا هذا اللي ماهوش تاع لوكسيد دو زنك باين تاع لوكسيد دارجون. لا ميم شوز لهنا عندنا هنا ان بوتي بيك تاع لوكسيد دارجون باين. دوكا نروحو نفيريفيو نديرو لارجون ni l'oxygène. On va préciser encore. علاش نديرو 7. بون نرجعو للطابلو تاعك. وين نشوف هنا عندي بور لوكسيد دارجون درتيلي 64 و 68. نجيو لهنا 64 هنايا بيان هذا باين تاع لوكسيد كويو دونك لوكسيد دارجون دونك راك صحيح. بصح 68 هو هذا. كيفاش هذا فيك ديفراكسيون تاع لوكسيد دو زنك ننسبوه لوكسيد كويو راهي ما تصلحش ماهيش تاع لوكسيد باردون تاع لوكسيد دارجون. دونك هذا فوق كاين غير بيك هذا وكاين بيك لي هنا واني هدرت فيها في الفيديو الاول وهدرت فيها ثاني في الفيديو الثاني كي تراسينا لي كورب وقلت راك روحتي غلطتي وين حطيتي لي هذيك الرمز تاع لا يساوي راك حطيتيه في دوتر بيك راك تحطهم هنا وهنا. نروحو دوكا نيدونتيفيو تاع لوكسيد ندير audit entries ولا toggle. On va choisir l'argent, l'oxygène, silver oxide. Bon, on va نشوفو silver oxide الأول. لي تيغي هادو en vert. دونك كاين واحد هنا في البيك هذا صغير وكاين واحد مديكالي على شوي على البيك هذا. نشوفو ثاني هذا مليح هذا طايح مع البيك هذا طايح مع الوسي مع البيك هذا. جو في فيغ دوبل كليك. دونك هذا اللي لهنا راهو نورمالمون تاع لوكسيد دو زنك ماهوش تاع لوكسيد دارجون. نقولو اوكي ناي البورسونتاج زيرو ما نخيرو الاول بروبليم. ليش تا البورسونتاج زيرو مي جو بريفير نخيروه باش نقدر نيدونتيفي لي فاس كريستالين. داتا شيت هذا سيلفر اوكسايد وهنا عندي لو بيك هذا سي 2,35 نكومباريو لهنا 2,35 لهذا. دونك سي لو بيك دو ديفراكسيون 0,20. دونك نتا واش درتيلي لهنا. دونك ديجا هادي فوق مو هادي صحيحة هادي تشونجا نعوضوها باللونجل اللي هي 38 درجة والبيك دو ديفراكسيون اللي هو 0,20. البيك هذا 65 ولا 64 درجة أبوبري 1,43 كومباريوه لهنا قريب ل 1,42. سي لو بيك دو ديفراكسيون 1,3,1. دونك تا واش درتيلي 1,3,1 دونك تري بيان. دونك شنو نبدلو غير هذا ثاني باسكو هذا تاع لوكسيد دو زنك هذا بور لوكسيد دارجون. نروحو نحكيو دركا على لارجون. نديرو audit entries reset toggle
argent, donc silver. المشكلة لهنا انه السيلفر هو لي بيك دو ديفراكسيون تاعو لي لهنا ولي لهنا هما نفس من بعد الاجي 2 او. نجيو نشوفو لهنا راهو طايح معناتها لوكسيد دو زنك، من الاولوية لوكسيد دو زنك. لا ميم شوز لهنا اللي يهمنا البيك هذا اللي خرج لنا جديد، وهذا هادو تاع ايدونتيفيناه على اساس تاع لوكسيد دارجون، وزدنا لهنا هما نفس نباع تاع لارجون. دونك حنا نبريفيريو اننا نقولو لوكسيد دارجون ما نجيوش سيرة لارجون وخلاص. حبيتو تشوفو لهنا لا سيكتور كريستالين تاع لارجون، ندير دوبل كليك هذا المكان يطافيش لهنا، هاهو داتا شيت، هاي لا سيكتور كريستالين تاعو كوبيك. دونك صح كوبيك مش اكزاغونال. شفت راه هذا لازم كنسيبريمي هذا باش نمد الاوكي لهذاك. دونك l'argent toujours la structure cristalline تاعو هي كوبيك فيهم كامل. دونك صح سي لا structure cristalline وعنده بارامتر دو ماي هذا مكان. دونك l'argent نيفيديوه باسكو لي بيك دو ديفراكسيون تاعو نفس من بعد اللي يخرجونا هما نفس من بعد تاع لوكسيد دارجون، مي حنايا نبريفيريو لوكسيد دارجون لانه لو رول تاعنا اننا حابين يخرجونا لي زوكسيد ميتاليك. جو بونس اننا ديسكيتينا، دونك نورجستري الفيديو هذا.